Rasulullah sallallahu alayhi wasallam farmo agar kanas bemaris kabri gas agar nu temis su yani bemari os yatmas emis marunchu shama ka bemari asayat mas sot marunchu ye agar satellite dua bar gas red satellite emis bakhsh Allah taala shifa balki mumkin chu ki ami sat ma gasi thi agar emis agar yaqeen san bari Allah taala bakhsh emis ami sat shifa Allah taala bakhsh emis yani variya shakhs sitim mu ye azmumut shi dua yani temis wana ki ami sat hasa as maqlo vi parit نفر گو کھڑا نفر کیا گو یا اس درائی نیبر نفر کیا گو کھڑا امی ساتھ سو گو سو بالکل بیمار دے میں سنائی نہ سکا سن ٹھیک کی ہی سو گو امی ساتھ ٹھیک اچھا وہ تھی اور بیمار بیمارس خبر گئی سی ونا امس کیا پز کرن کم یدعو له بالشفاء امس پز امس شفا دعا کر ون جس رب بخش نے کیا شفا ام اگر امس دعا اسی یاد کوس اسال الله العظیم رب العرش العظیم ان يشفيك اگر زین اسری ونس ان یشفیک زین سوکر بہ ام بد بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر کس بیمارس خبر گس اگر نہ تمس سو یعنی بیماری اس یتمس امس مارون چھ شنا مو کہ بیماری اس یتمس سو مارون چھ یہ اگر سائٹلیٹ دعا بر گس رٹ سائٹلیٹ امس بخش اللہ تعالی شفا بلکہ ممکن چھ کہ امی ساتھ ما گسی چھ ممکن چھ کہ امی ساتھ کیا پر سائٹلیٹ اسال اللہ العظیم رب العرش العظیم ان يشفيك سيدرت بريم چون خوخ پدان پدون سو شو الله ماسل پد خوخ کي ميز دت كن کي لكن كم سي كم يدوا کي سيدرت سيدرت اسال الله العظيم رب العرش العظيم ان يشفيك وش عظيم الله تعالى سوال کران يس عظيم عرش عرش خراب چو کي صبح نيته شفا يش پر سيدرت يعني اگر مش اگر يقين سان پير الله تعالى بخش مس امي سات شفا الله تعالى بخش مس يعني واريا شخص سيتم مو ازمو مت شي دعا یعنی تمہیں ونان کہ امی ساتھ ہسا اس مقلو وی پرت نفر گو کھڑا نفر کیا گو یا اس درائی نیبر نفر کیا گو کھڑا امی ساتھ سو گو سو بالکل بیمار دے میں سنائی نہ سکا سن ٹھیک کی سو گو امی ساتھ ٹھیک لیکن اگر نہ کسی اس ونان ابن القیم رحمۃ اللہ علیہ کہ نفر چھ ونان ونان چھ یہ دعا ہسا چھس بہ کران لیکن قبول چھن گسان امس گسان دعا قبول کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ نفر ونی مے کور دعا لیکن قبول یتا چھن گسان ونان یہ چھ ون ام کور تہ اکھ چیز ون گژھ نہ امس قبول امس پزن یہ کرن جلد بازی بی فرمان چھ ابن القیم ونان ات پٹ تیر کمان چھ آسن تیر لگاون چھ یہ ونان اگس تیر تہ گژھ آسن تیز گژھ نہ آسن بی گژھ چلاون ول تہ کیا آسن اصل یعنی مہارت ول گژھ آسن پاور فل گژھ آسن یوتا یہ پتھ کن زیادہ کھینچ تیوتا گژھ تیوتا نیر یہ دور ونان یہ چھ امس آسان پن پان کمزور ژھنمت کرت گنہو سیت بی کینی سیت امس چھ آسان ایمان تہ مضبوط یہ ونان خبر گھس کن کہین گھس نا تمہ موجود یہ کم کران آسان تم لحاظ سمس پانس خطر نہ کہ یہ دعا ہچن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھ روایت اخ صحیح مسلم مز ونان اک دعو اخ شخص صحیح مسلم صحیح بخاری مز کن کہین لیکن صحیح مسلم مز اک دعو اخ شخص تہ یہ بوزمت ام ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میس بھس یور دود تمس دتک غالباً ماچ اس تمس دت ماچ ہی شاید آ یہ تم ماش کیوں تمس گئی نہیں فارغ کہین تب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں سن فارغ گسان کہین ترمو یعنی دم لٹہ یا یہ پہ تریم لٹہ آو فرمو اللہ تعالیٰ سن پیغمبر پوز فرما چینس بھائی سن یڑ افضر آو سمجھ یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس آہ پریشانی پانس باقی تمس تمہ موجود فرق گسان کہین لیکن یہ تمو فرمو سو حق تو پوز یل ثبت آہ صحیح سندو آو سمجھ وہ یہ علاج یل کرو اس پرو یہ دعا اللہ تعالیٰ بخش امہ مطلب وہ کہ سہ کھی دوا ووا کہین گو تہ کرن کی لیکن بلکہ کیا کرن یہ کر امس دوا تہ امس کرن حلال طریقس مز علاج کر لیکن یہ کر امس دو شفا دعا وینفس له یہ پہ امس پہ امس کیا کرن کشادگی پید اس نا تمس بیمار گسان بیمارس خبر ونان چھس یا فلانی شخصس تہ اس نا یہ بیمار سہ مود پوت سہ بچو نا ہمس اندرم شاہ گسان اندر کن سہ ہاں سہ ونان ختم ہسا گوس بہ ات ست آو سمجھ امس کیا کرن امس ون پرواہ چھ کہ فلانی تہ اس بیمار اللہ تعالیٰ بخش تمس تہ شفا رب ہسا چھ علی کل شیء قدیر چھنا ونان بیہ پہ امس کرن یشرح خاطرہ بالبشارت بالعافیہ امس پہ امس بشارت دین ژا گس ٹھیک پرواہ نا چھ کہین تہ بیہ پہ وچھو اگر امس باسہ وہ یہ زیادہ بیمار امس پہ ون کہ ربس کن گھس توبہ تہ کرن استغفار گھس کرن آو سمجھ لا الہ الا اللہ گھس پرن پانس ست یت پہ نہ کہ ژاک مرن وول ژاک تیار ژنسا بچہ نم کہین وہ تہ کر بلکہ یہ گھس آن بیمارس خبر گھن وول خبر گھن وول تو کیا گھس آن زبردست دانا کہ مے کت کن کیا کت کریں بیس اصل وصیت کریں
اگر أمس كان مسلة أيش كان كارزة ورزة أيش أسمع نسي كارزة قيس نخوال كيا بتا موت شو نزديك أصلا كارزة قيس كيا وان نخ يا أيته بيت اگر مثال كده دوبار كوني سات شو مسلة أصلا نجوز موتوي شو يزي مويلز موتوي شو أصلا كيا نجوز موت باتش أصلا أمس نجوز بعكر باقي نجوز بيش أصلا أمس نجوز سند كيا نجوز يا كور أمس ما خايس فأمس ما تحسه كي هندي أخ صورت أصلا زي أمس باقي نجوز تي أصلا أمس بعدين سات أمس فان سكر وسيط سكر أمس نس حق أصلا وسیعت تاشی ات علماء منای واجب چه میگس کارن که دیشی زیاد حق دیشی کریم لیکن امیشی مازباق سے چھونموتی کانکشنی مازباق اتایر نواراست امیس کیهین سکر ون تھرڈ وسیعت کارسا یس پراپرٹی چھے تویت کار تریم حصہ تیتر پرسنٹ کام کام کارسا امیس کار نات وینس نسا ین امیس دی ہمنا یو تھوی زی باقی پانی زندگی چھنا مارا سویری وہ تم لحاظ یہ گا سن کارون امیس کیا امیس پیز وسیعت یعنی یہ کارون ولا یتیلو عندہ الجلوس بے پیز اسن زیاد کارس اتھی بھی ہوں سوائے اگر سہ پسند آس کر اگر کھانا آسان قریبی دوس سہ وانا کہ یہ گوس اتھی بہن اگر امس باسہ امس ام سی سہولت گئی ام سی تیل پہ امس بہن اتھی نت پہ امس پانچ منٹ دہ منٹ بیوٹ تو امہ پہ دعا کورنس تو وت وانا الا ان یؤثر المریض کثرت ترددہ بی پہ آسان کثرت سان اور گھن بی تو صبح تی شام تو دہل تہ سوائے اگر بیمار آس پسند کر آس وان سہ تی بار بار مے نش وہ تیل ہی تیل ہی نت پہ بار بار گھن بیس پہ زیادہ سلے گھن وی مے پور فجر نماز مسجد مز بہت دور ان گھر سہ آس تمہ سات کیا شہتی آن یا نہ پہ گھن زیادہ ثیر مے خوفتن پتہ فرصت بہ گئے تمے سات تم آن تمہ سات یعنی مشغول باقین چیزن مز کو مناسب وقت یم سات امس باس کہ آن ویس اصل پہ عربس مز گھن قیلول کس وقت مز گھن یہ تمہیں قیلولہ ترا تم تک قیلولہ ترا بہ بجے اکھ بجے ہو بہت وانا تمہ سات عربک وانا امہ سات تسا گھس گھن کھین گو تم لحاظ ان چیزن ہند کیا تھوان ان چیزن ہند خیال تھو رود بی مسلہ کیا مرد ہے زانہ گھت خبر مرد ہے زن اب گوس رشتہ دار مثال ماس پوپس آو سمجھ ان ہکنا گھت بالکل محرماتوں مز ان گھت وہ غیر محرم زن اگر کم بزرگ زن آس اگر کم بزرگ زن آس تم سلس مجھے حرج کی اگر کم بزرگ مرد آس تور گھنس مز تنس زن حرج لیکن شرط چھ کہ پرد پردک احتمام گھس آن زن ہند خطر ستر گھس نا یل گھن کہین آو سمجھ فتن خطر گھس نس خلوت گھس نسن خلوت یعنی یہ تھوان امس یوت امس نش تو ہم باقی نیر نبر نہ تہ گھن گھن وہ نت ہی گھت پوائے چھ کہین تہ گو ان چیزن ہند خیال تھوان